ننگرپارڪر تعلقي ۾ تيز برساتي وسڪاري کانپوء ٿر ڄائي عظيم عورت ماروي جي جنم ڀومي ڳوٺ ڀالوا ۾ ماروي جي کوهه تي ساين جي آمد جو سلسلو هلندڙ آهي. ملڪ جي ڪنڊ ڪڙڇ مان فطري سونهن جا عاشق ماروي جي کوهه تي خوشين مان پهچي ويا. اچو ته انهي ساين کان پڇيون ته سهڻي جو ڇا چوڻ. سونهن سهانگر سهڻي هئي ماروي تي مجن پڇي ذات سندن عمر چاڙهي اٺ تي. چي عمر چاڙهي اٺ تي ڪري زور زبر ڪون هو منهنجي مارن مجان هڪيو تڙ مٿي حاضر هڪڙا پون ۾ پاري ويا ٻيا ڇٽا ڪون ڇوڪر لائن ها ڪنڌ ڪهاڙي ۽ ڳڀا ڪرنوا ڳر انهي چڱا چڱي ڪر موڪل ڏي هن ماروي کي. ماروي اسان جي ملڪ جي آهي سونهن سدائين ڪريم پنهنجي قدرت سان ملير ۾ ملائين پو جيئندا جوڙ. پارڪر ۾ مزو آيو بارش جو موسم لڳو پيو روڊ رونق لڳي پئي آ ماشاءالله فرسٽ ڪلاس مزو اچي ويو عمر ماروي جو ديدار ڪيوسين کوھ ڏٺوسين ننگر پارڪر گهمياسين. الحمدلله اسان کي هتي گهمي ڪري ڏاڍو مزو آيو آهي ٿر پارڪر ۾ ماروي جي کوهي تي تمام بهترين نظارا پهريان ته ٻڌندا هئاسين پر اڄ پنهنجي اکين سان ڏٺوسين ڏاڍو مزو پيو اچي جيتري بهترين موسم آهي ان بهترين پياري موسم سان گڏو گڏ بهترين اسان انجواء به ڪري رهيا آهيون پنهنجي سگت سان گڏجي ۽ جيڪي ٻيا اسان جا ساٿي انهن کي به مان اهو گذارش ڪندس رڪويسٽ ڪندس اهي به اچن ۽ نظارا ڏسي ڪري پنهنجي دل کي خوش ڪن. بلڪل مزو لڳو پيو آهي عمر ماروي جي کوهه تي ۽ ٿر جي اندر هينئر برسات به هلي پئي ماشاءالله هينئر تمام گهڻي رش آهي هتي مزو لڳو پيو آهي ۽ باقي هتي ساوڪ باوڪ ماشاءالله زبردست لڳي پئي آهي ۽ ماڻهو الائي ڪٿان ڪٿان جا آيا آهن پوري سنڌ جا ماڻهو بلڪه نه پر پنجاب جا ماڻهو به هتي گهمڻ لاء آيا آهن هتي بلڪل تمام گهڻو مزو لڳو پيو آهي. اسان کي ڏاڍو مزو آيو ڏاڍو انجواء ڪئيسين ۽ برسات ماشاءالله ته سٺي پئي آ اسان سنڌ کان آيا آهيون ڪيٽي بندر کان. اسان هتان کان ماتلي ايريا کان آيا آهيون هتي گهمڻ لاء ۽ ماشاءالله سٺو موسم آهي ٿر جو علائقو ڏاڍو اسان کي وڻيو ۽ خاص ڪري هتي ماري تڙ تي اسان آيا آهيون ته اسان کي جام سٺو محسوس ٿيو اٺن جي سواري ڪئيسين گهوڙن جي سواري ڪئيسين ۽ ٿر جا جيڪي ماڻهو آهن تمام بهترين ماڻهو آهن ۽ مهمان نواز آهن عزت ڏيڻ وارا ماڻهو آهن ته اسان جو دل ڪري ٿو اسان هتي هميشه ايندا رهون. هتان اسان ضلعو ڄامشورو تعلقو مانجهند اتان کان اسان هي سهڻيء مارويء جو ملڪ ملير گهمڻ آياسون. عمر جو ڪوٽ. برساتون تمام سٺيون وسيون آهن. ڪلهه گاڏيء سان گهمندا ڦرندا پيا ٿا اچون. هاڻي وري عمرڪوٽ به وينداسين. سلام ڪوٽ مٺي گهمي آياسون. نگر پارڪر ڪارونجهر هن ۾ به رات اسان پئي. رات ڏاڍي برساتون سٺيون. موسم عيد کان پوء بهترين نظارا آهن ته پهرين به ڏٺل آهي پر هن موسم ۾ وري دوباره آيا آهيون ته موسم وغيره جي حساب سان ڏسي وٺون. وري جو خوب گهمڻ ٿر ۾ ڏاڍو مزو آ شڪر الحمد الله سٺو انجواء ڪيوسون ۽ انشاء الله اڳتي به ايندا رهنداسين ۽ سٺو گورنمينٽ کي اپيل آ ته هن کي پنهنجي معنيٰ سٺي نموني سان ڊيڪوريشن ڪرائي ۽ تفريح گاهه ٺاهي پارڪ وغيره هيڏانهن هوڏانهن لڳائي ته عوام اچي ۽ هتي تفريح گاهه ڪري. ضلعي سانگهڙ کان آيا آهيون ۽ هتي ڏاڍو اسان کي خوب مزو آيو آ. ۽ ماريه جو خوب ڏٺوسون ۽ اندر تصويرون به ڏٺيوسون ڪي.